سائين تون واسطا ڇو ختم ڪيا آهن؟ چيومانس تون خوش هج پنهنجي محفلن سان، اسان پنهنجي تنهائيء ۾ ٻڏل آهيون. واه سائين واه. ٻيو؟ چئي ٿو اهي ڪڏهن به ناهن وسرندا جيڪي بي گناهه دل کي ڏکائيندا آهن. ايترو ڪنهن ڏکايو آهي توکي؟ جن کي ڏسي جيئندا هئاسين انهن چيو هاڻي اسان ڏي نه اچجئين. اي ظلم آ ظلم. سردي اونهاري ۾ اچي ته اسان ڏينهن جا تارا ڏيکاريون باقي سردي سياري ۾ اسان ڇڙن لاء جا لاهه ڪڍي ڇڏيا اٿئي. اسان کي نه اها اميد هئي پرين تو مان بدلجي ويندي غيرن جي ڳالهين تي ڳوڙها اکين مان جوڪي رات کي خبر پئي موٽي ناهن ايندا ڇڏي وڃڻ وارا. واه واه. ڪنهن مرڻ بعد منهن موڙيو ڪنهن ته جيئري ئي جنازا پڙهي ڇڏيا. جتي اوهان ڇڏيو اتي ئي آهن. اکيون عبداللطيف چي ماڳ نه مٽائن جي ٻيا اهي ٻئي دروازا آهن جي ڪڏهن ڪانه ٿي آهن. ڀائي چانهه کڻي آئو يار ٻئي ڪيئن هڪڙو.